वेलकम गाइस, आज जो न्यू ईयर है इसके मौके पे हमने सोचा जो हमारे सब्सक्राइबर्स हैं उनको कुछ एंटरटेन किया जाए, इसलिए हमने आज सोचा हम फयाज स्कॉर्पियो को मिलने जाएंगे। तो अब हमें जाना है फयाज स्कॉर्पियो को मिलने के लिए, जो कि लई शरीफियाबाद में रहते हैं, जो यहाँ से लगभग 40 किलोमीटर से ज़्यादा है। चलो अब हम चलते हैं फयाज स्कॉर्पियो के लिए, फयाज स्कॉर्पियो को मिलने के लिए। चलो till I get up, time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go through the wastelands, through the highways, till my shadow. یہ ویڈیو چھ تمن نفر فیاض سکارپیو فین چھ تہ اچھ درام سمکھن یت ونان لائی سرفی آباد ہوٹل ڈوتا فیاض سکارپیو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فیاض آباد ڈپٹی سرپنچ لائی سرفی آباد ہلکے وٹ ڈوڈو سر بس کرا بہ تمام اپیل اس آز ہیپی نیو ایئر اس اس گڈنک وری اس بس کرا من تمام اپیل یہ ہیپی نیو ایئر سد اس آز از ہیپی نیو ایئر تمام اس کرا اپیل ہیپی یو ایئر یہ گو میون فرینڈ درگملا وندرا نا ملے اس یوس واریا راحت کیاز کی تہ نو چلائی کلر پتھ تم سے ملے اس واریا راحت ات بارس مز کیا چھو ونا تو یوس اس چلائی کلر کھولنو پتھ گو یوس واریا مان سے ام سے راحت کیاز کی یوس ونو مشین تہ کی جنوری تہ چاو یس گو واریا اصل یوس از یو شین پن کی یس گو واریا اصل یوس پتھ پتھ چھ مارچ پٹ پچ پیو اپریلس پٹ پچ پیو اپریلس مز پیو شین یا پیو مارچ مز پیو شین یہ گو یہ خدا سو کرن یہ اس تامت کی سوری خدا اس تامت یہ سوری خدا اس تامت سہ کس پہ کیا تر اگر تمہیں چل ام سو تہ بوز خدا صبن یہ ملے آرام مطلب چون تہ بوز خدا صبن اس ملے آرام یہ یہ ونکس اس ونکس ابر کیا پتہ اگر تمہیں چل سہ کال تر خدا سوری یہ سوری تم سی تامت چلو تس ونکس مین نفر آئے یور یم مین یم نفر آئے درگمل پہ آئے مین یور بہت یہ شکر گزار ام تھی آمت یو یور بہ ملوس ان کی بہت پان گ سری نگر مے پان میٹنگ بہت تور درگمل کرو انشاء اللہ چکر تور جلدی اوتر چون یوٹیوب اکھ گوت شیئر فینس سر